تۆۋەندە بىز ئۇلۇغ جانابى ئاللاھنىڭ كىتابى قۇرئانى كەرىمدىكى «ادخلوا الجنة أنتم وأزواجكم تحبرون، هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون» مۇشۇ ئىككى مۇبارەك ئايەتنىڭ ئۆزىگە تەپسىر قىلىپ، ئۇندىن كېيىن نىكاھنى داۋاملاشتۇرىمىز. بۇ مۇبارەك ئايەتتە ئاللاھۇ سۇبھانەھۇ ۋە تائالا قىيامەت كۈنىسى تامامى مۆمىنلەر جەننەتنىڭ دەرۋازىسى ئالدىغا كەلگەندە، ئۇلۇغ جانابى ئاللاھ تەبارەكە ۋە تائالا ئەھلى جەننىتى بولغان مۆمىنلەرگە خىتاب قىلىپ، «ادخلوا الجنة أنتم وأزواجكم تحبرون» ئەي بەندىلىرىم، سىلەر ۋە سىلىنىڭ ھاياتى دۇنيادىكى بىر ئۆي تۇتقان ئاياللىرىڭلار، ھەممىڭلار جەننەتكە قارشى ئېلىنغان ھالەتتە كىرىڭلار، دەپ ئۇلۇغ ئاللاھ تەبارەكە ۋە تائالا بىر تۈركۈم ئەھلى جەننەتلەرگە، سىلەر ۋە سىلىنىڭ ئايال بالا-ۋاقىلىرىڭلار جەننەتكە قارشى ئېلىنغان ھالەتتە كىرىڭلار دېيىلىدىغانلىقىنى. سۈرە ياسىندا ئاللاھ تەبارەكە ۋە تائالا ئالاھىدە، «هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون» ئۇ ئەھلى جەننەتلەر، ئۇلارنىڭ ئاياللىرى جەننەتنىڭكى سايىلىرىدا ئورۇندۇقلىرىغا يۆلىنىپ ئولتۇرغۇچى. مانا بۇ ئايەتنىڭ ئۆزىدىن چىقىدۇكى، مۇشۇ دۇنيا ئالىمىدە ئىمان بىلەن، ئېتىقاد بىلەن بىر مەپكۇرىدىن چىقىپ، ئۇلۇغ جانابى ئاللاھ تەبارەكە ۋە تائالاغا كەلتۈرىدىغان ئىماننى لاياقەتلىك كەلتۈرگەن، ئىسلامنى قوبۇل قىلغان، ئاللاھنىڭ تائەت ئىبادەتلىرىنى جايى-جايىدا ئادا قىلغان، ئاللاھنىڭ شەرىئىتىگە بويسۇنغان ئەر-ئايال، بالا-ۋاقىلىرىنى ئاللاھ تەبارەكە ۋە تائالا قىيامەت كۈنىسى جەننەتتە ئايرىۋەتمەيدىغانلىقىنى، ئاللاھ ئەززە ۋە جەللە ئۇلارنى جەننەت بىلەن مۇكاپاتلايدىغانلىقىنى، ئاللاھ مانا مۇشۇ دۇنيادا ئىماندا بىرلەشكەن، ئېتىقادتا بىرلەشكەن، ئاللاھنىڭ تائەت ئىبادەتلىرىدە بىرلەشكەن، ئاللاھنىڭ دىنىنىڭ راۋاجى ئۈچۈن خىزمەت قىلغان ئىسلامىي ئائىلىلەرنى قىيامەت كۈنىسى ئاللاھ تەبارەكە ۋە تائالا ئايرىۋەتمەيدىغانلىقىنى، ئۇلارنى ئاللاھ تەبارەكە ۋە تائالا ئەر-ئايال، بالا-ۋاقىلىرى بىلەن جەننەتكە سالىدىغانلىقىنى، جانابى ئاللاھ تەبارەكە ۋە تائالا يەنە بىر ئايەتنىڭ ئۆزىدە، «وألحقنا بهم ذريتهم بإيمان» ئىمان بىلەن دۇنيادىن كەتكەن ئەۋلادلىرىنىمۇ بىز بۇ ئەھلى جەننەتلەرگە قوشاپ بېرىمىز دېگەن. مانا بۇ ئايەتلەرنىڭ ئۆزىدىن چىقىدىغان تەلەپ، مۇشۇ دۇنيا ئالىمىدە ئىمان بىلەن، ئېتىقاد بىلەن، ئاللاھقا كەلتۈرگەن ساداقىتى بىلەن ياشىغان ئىسلامىي ئائىلە بولغان كىشىلەرنى ئاللاھ تەبارەكە ۋە تائالا جەننەتنىڭ ئۆزىدە بىللە قىلىدىغانلىقى، جەننەتتە ئاللاھ تائالا ئايرىۋەتمەيدىغانلىقى، بۇلارنى ئاللاھ تەبارەكە ۋە تائالا رەھمەت ۋە مەرھەمەت ئىلتىپاتىغا ئالىدىغانلىقىنى ئاللاھ خەۋەر قىلىش ئارقىلىق، مانا بۇ ئايەت ئارقىلىق بىزلەرنىڭ ئائىلىمىزنى ئىسلامىي ئائىلە بولۇشقا ئاللاھ تائالا چاقىرىق قىلىدۇ. يەنى ئائىلە باشلىقى بولغان ئەر، ئائىلە باشلىقىنىڭ مۇئاۋىنى بولغان ئايال كىشى، ئۇلارنىڭ ۋۇجۇدىدىن دۇنياغا كەلگەن ئاشۇنداق ئوغۇل، قىز، ئۇنىڭدىن كېيىن، يەنى نەۋرىلىرىدىن تارتىپ ھەممىسى ئاللاھ تەبارەكە ۋە تائالاغا ئىشىنىدىغان، ئاللاھنىڭ شەرىئىتىنى قوبۇل قىلىدىغان، ئاللاھنىڭ شەرىئىتىنىڭ كۆرسەتكەن كۆرسەتمىلىرىگە ئەمەل قىلىپ ياشىغان بۇنداق ئائىلىلەرنى ئاللاھ تەبارەكە ۋە تائالا ۋە تەقەددەس جەننەتتە بىرگە قىلىدۇ.